میں ایں دفعہ اتھوں شروع کریساں، کیونکہ سر سنگیت دی ڳالھ ہے، تہاݙا وی بڑا خوبصورت ہک ایکسپیرینس ہے، تہاکوں بڑی نالج ہے ایندے بارے۔ تھوڑا تساں وی ݙسو کیویں لڳے تہاکوں؟ ماشاءاللہ، ایں کم عمری دے وچ ٻہوں اچھا پرفارمنس پیش کیتی ہے، چونکہ ہک وݙے باپ دا بیٹا ہے اور گھر دی تربیت ہے جیڑھی، او بڑا رول پلے کریندی ہے، مطلب ہے اسٹوڈنٹ دے یا بچے دی گرومنگ دے وچ۔ موسیقی دے حوالے نال میں ہک ڳالھ ضرور آکھساں کہ ہیں وقت پوری دنیا دے وچ جتنا وی موسیقی تھیندی پئی ہے، او ٹوٹل 12 سریں دے اتے بیس کریندی ہے۔ یعنی گنتی دے اعتبار نال سر 12 ہن، ناویں دے اعتبار نال سر ست ہن۔ سا رے گا ما پا دھا نی۔ اے اصل انہیں دے سریں دے ناں ہن کہ اپݨا کھرج، ریکھب، گندھار، مدھم، پنچم، دھیوت، نکھاد۔ اے ست سر ہن۔ لیکن 12 کیوں ہن؟ ݙو سر ہیندے وچ جیڑھا کھرج اور پنچم، یعنی سا اور پا ہے جیڑھا، او اکیلے ہن، اٹل سر، اچل سر انہیں کوں آہدن، او کلھے ہن، تنہا ہن۔ باقی پنج سر ڈبل ہن۔ یعنی ریکھب کومل، ریکھب تیور۔ مدھم کومل، مدھم تیور۔ ایویں دھیوت کومل، دھیوت، اے 10 سر اے تھی ویسن تے ݙو سر جیڑھے کلھے کھڑے ہن تے اے 12 سر اچ ٹوٹل موسیقی تھیندی پئی ہے، سارے راڳ ہیندے اتے موجود ہن۔ اچھا، راڳیں دے ولا ترے قسماں تھی ویندن۔ ہک ہن اوݙو راڳ، جیندے اتے صرف پنج سر لڳدن، ݙو سر ورجت تھی ویندن، جیویں مالکونس ہے، اے پنج سر دا راڳ ہے۔ ایویں ٻئے ڈھیر سارے ہن، انہیں کوں اوݙو راڳ آکھسوں۔ ٻئے ہن جنہیں کوں ست سر، چھی سر لڳدن، او کھاݙو راڳ ہن۔ ست سر جیڑھے ہن، او سمپورن راڳ ہن۔ انہیں کوں پورے ستئیے سر لڳسن۔ جیویں جے جے ونتی ہے، بلاول ہے، یا درباری ہے، یا جونپوری ہے۔ اے مقصد ہے سمپورن راڳ ہن۔ اچھا، کجھ راڳ ہن جیڑھے، او کھاݙو سمپورن ہن۔ او کیویں بھئی؟ او ایویں کہ اروہی دے وچ چھی سر لڳسن، امروہی دے وچ جیڑھے ولا ولسی واپس، اوندے وچ ست سر لڳسن۔ جیویں میاں کی ٹوڑی ہے۔ میاں کی ٹوڑی۔ ٹیکنیکل، ماشاءاللہ، میں تے امپریس تھیندی پئی ہاں، زبردست سر۔ اروہی دے وچ اوکوں چھی سر لڳدن، یعنی پنچم نہیں لڳدا اوکوں۔ واپسی دے اتے جیڑھے امروہی اچ اوسی ڳوسی او، اوندے وچ او پنچم لئی اوسے۔ اے پچھے کھاݙو سمپورن راڳ تھی ڳیا۔ تے اے مقصد ہے، راڳداری ہیں وقت ٻہوں زیادہ ایندا رجحان ہے جیڑھا او ودھدا ویندے۔ خاص طور تے خیال موسیقی تھی ڳئی، ٹھمری تھی ڳئی، غزل گائیکی تھی ڳئی، دادرا تھی ڳیا۔ تے اے موسیقی وی ہوندی ہی ایویں سمجھو ہک جدید قسم ہے۔ فوک سانگ ہن جیڑھے، بہرحال سریں کنوں ٻاہر کوئی وی موسیقی کائنی پوری دنیا دے وچ، چاہے جیڑھی زبان دے وچ ڳاوی ویندی پئی ہے، او 12 سر ہی۔ میں سوال تاں پچھݨا چاہندی ہم، ڳالھ تاں میکوں آئی ہے، لیکن تساں اینڈ تے ڳالھ کر کے بس چپ کرا ݙتے کہ ساری اگر تساں آہدے وے سر دے وچ ہن تاں اساں آہدے تے ٹھیک ہے۔ سر ہے، سر ہے، بالکل۔ میں آہدی ہاں جیڑھا گنگنا گھنے، اوہو سر ہی لائے۔ جی ہاں۔ اے بس میں نہ کر سڳی، اے ݙکھ الڳ ہے۔ کوشش کرو۔ سر، کوئی شاعری سݨاؤ، تاکہ میں اتھاؤں ڳالھ پکڑ کے میں اتھاں ویساں۔ اچھا، چلو، غزل کے چند شعر کہ مطلع عرض ہے کہ سارے گاؤں کو خبردار نہیں کر سکتا، سارے گاؤں کو خبردار نہیں کر سکتا، میں سرِ عام تجھے پیار نہیں کر سکتا۔ اور حالتِ جنگ میں جب تک تو میرے سامنے ہے، ایک بھی شخص پہ میں وار نہیں کر سکتا۔ اور شعر دیکھیں کہ آنکھ سے اشک کی ہجرت کو میں روکوں کیسے؟ آنکھ سے اشک کی ہجرت کو میں روکوں کیسے؟ میں مہاجر کو تو انصار نہیں کر سکتا۔ اعلیٰ، زبردست۔ اور تیرے چہرے سے میں اب نظریں ہٹاؤں کیسے؟ تیرے چہرے سے میں اب نظریں ہٹاؤں کیسے؟ اپنی آنکھوں کو گناہگار نہیں کر سکتا۔ واہ، واہ، زبردست۔ اور تجھ سے اب عشق کسی کو نہیں کرنے دوں گا، تجھ سے اب عشق کسی کو نہیں کرنے دوں گا، ساری بستی کو میں بیمار نہیں کر سکتا۔ واہ۔ ساری بستی کو میں بیمار نہیں کر سکتا۔ واہ، زبردست۔ بہت شکریہ۔ ٻہوں، ٻہوں زبردست۔ اے تھی ڳئے نا زبردست میوزک، زبردست شاعری۔